مڑاداریں چاروکاں، مراگش سینٹرل پوائنٹ الطاف بلوچ شمارا وش اتک کناں، چونکہ گوادر ءَ اے دو روچی ایکسپو کہ استیں برجاہ ایں، تو اے ایگزیبیشن ءِ تہا ما گندگا ایں کہ مختلفیں دمگا چہ ایگزیبیٹر موجود ایں، وزٹر موجود ایں۔ تو گوادر ایکسپو 2018 کہ استیں، گوادر ءِ حوالہ یا سی پیک ءِ حوالہ ایشی باز اہمیت ایں۔ تو مروچی اے مراگش ءَ یا اے نمائش ءَ، ایگزیبیشن ءَ، تو ایشی توکا دنیا ءِ بازیں ملکاں چہ ما گندیں کہ سرمایہ کار موجود ایں یا وزٹر یا ایگزیبیٹر کہ استیں اتکگاں۔ تو اشانی توکا ما گندیں کہ ایگزیبیٹراں علاوہ چہ گولڈ اسپانسر کہ استاں آ موجود ایں، مھلوک ءَ را ادا گوادر ءِ بابت ءَ یا وتی اسٹالانی سرا جتگیں وتی کمپنیانی بابت ءَ یا وتی بزنس ءِ بابت ءَ کہ استیں سرپدی دیگاں۔ تو ما مروچی وتی مراگش ءَ گپ ءُ تران کنیں کہ آ گوادر ءِ ایکسپو ءَ چہ پیما چاراں ءُ اے ملک ءِ واستہ یا بلوچستان ءِ واستہ یا گوادر ءِ واستہ چہ وڑی اہمیتے داراں، آ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ چاروکاں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں گوادر ایکسپو انٹرنیشنل 2018 ءِ حوالہ کہ ایشی توکا مختلفیں اسٹال جتگاں یا ایگزیبیٹر موجود ایں۔ تو اے گوادر ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ یا سی پیک ءِ حوالہ مزنیں پیشرفتے گوشگ بوگا ایں۔ تو ہمے حوالہ گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں گوادر جمخانہ ءِ چیئرمین واجہ احمد اقبال بلوچ صاحب، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وشنام بات ئے واجہ۔ سر، انچو کہ ما گندگا ایں کہ ادا مختلفیں اسٹال جتگاں، تو اشانی توکا گیشتر دری مردم یا چیزے مقامی مردم کہ استاں آہاں اسٹال جتگاں۔ تو بنیادی طور ءَ اولی ایکسپو ایں گوادر ءَ، گوادر ءِ ڈیولپمنٹ ءِ سی پیک ءِ حوالہ۔ تو شما چے سرپد بے کہ انیشیٹو چے حد ءَ داں کامیاب بی مستقبل ءَ؟ شما مجموعی طور ءَ چہ پیم چارے؟ بچار، باز منی واستہ ارزشت داروکیں ایگزیبیشن ایں، پرچا کہ گوادر ءِ بابت ءَ ہر وقت ہمے گوشگ بی کہ خواب ایں، اے کدی سرجم نہ بی، اے یک خواب ایں، اے کدی بھی سرجم نہ بی، اے مکمل بوت نہ کن۔ ادا معاملات باز دگہ وڑاں، ادا کاروباری مردم نیایاں، ادا ترس ءُ بیم ایں، خوف ایں۔ مختلف حوالہ چہ مختلف گپ بوتگ اتاں، بلے اے ایگزیبیشن ءَ اے ثابت کتا کہ ادا ایگزیبیشن ہم بوت کن اور انٹرنیشنل ایگزیبیشن بوت کن اور ادے مردم، مقامی مردم، مقامی بزنس مین، کاروباری شخصیت، سیاسی اور سماجی مردم بار زورگے آں اور ادا جو استیں گوادر ءَ، وتی گوادر ءَ وت پروموٹ کنگے آں۔ اور اشانی ہمراہی ءَ دگہ مردم بھی ادا اتکگاں، دنیا ءَ چہ دگہ ملکاں چہ بھی مردم ہم اتکگاں اور بلوچستان ءَ چہ مختلف ایریا ءَ چہ مردم ہم اتکگاں۔ اور اے یک باز جوانیں عملے گندگ ءَ آیگیں کہ اے پیمیں جو فیئرز بیاں یا نمائش بیاں، ایشی ءِ توکا مردمانی کاروباری دیمروی بھی بی اور تعلقات بھی باز اندازہ شر اندازہ بہتر رہوں اور سرپدی باز رسی۔ تو اے یکے چھتے چیرا اکا معلومات مردمانا رسگ ایں۔ تو ما سمجھاں اے باز جوانیں عملے اور ایشی ءِ باز شریں نتائج درکایاں اور اے پیمیں ایگزیبیشن ہر وقتا بہ بی اور ایشی ءَ چہ ہنگا منظم بہ بی، ہنگا بہتر بہ بی، تاکہ مخلوق ءَ جو استیں یک شریں سرپدی برسی اور گوادر ءِ عوام ءِ مسائل حل بہ باں، گوادر ءِ جو حالات ہما جو باز وش نیاں، کمیں نگیگ استاں، اسکول ءِ حوالہ ءَ، تعلیم ءِ حوالہ ءَ، آپ ءِ حوالہ ءَ، بجلی ءِ حوالہ ءَ، آ درا بہتر بہ باں۔ منی خیال ءَ باز شریں عملے۔ سر، چونکہ ما گنداں کہ مختلفیں اسٹال جتگ تو مختلفیں کمپنی موجود ایں، چونکہ گوادر جمخانہ ءِ بارہ شما گوشے کہ ادا جاب اپرچونیٹیز پیدا بی، مقامی مردمانا ایڈوانٹیج رسی، تو ہزارانی کساسا مردمانا جاب رسی، تو اے دگہ ہم کمپنیانی گپا بکنے کہ آ ادا انویسٹ کناں، یعنی کمپنی لگا، تو آنی جابز اپرچونیٹیز چے باں، مقامی مردمانی واسطہ چے ایڈوانٹیج پیدا بی مستقبل؟ بچار، مروچی ادا اے ایگزیبیشن بوگ ءَ ایں، اے یک کسانیں درورے استیں۔ ہوٹلان جاگہ نے، ہوٹل مقامی مردمانی گا گیشتر، ٹرانسپورٹ یا رینٹ ءَ کار ءِ کاریں یا ہوٹلنگ کاریں یا دگہ انچیں اسباب ءِ کاریں، رنگ ادا ضرورت کپتا، ادا مردمان ہارڈویئر ءِ ضرورت کپتا، ادا مردمان جو استے کارپٹ ءِ ضرورت کپتا، دار ءِ ضرورت کپتا، کارپنٹران ادا کار کتا۔ اے درا مقامی مردم بوتگاں۔ تو درا مقامی مردمانا یک آپ لاپے بوتگاں، نا یک روزگارے رستا۔ تو اے ایگزیبیشن ءِ بروردیں، ایشی ءِ وجہ ءَ چہ اے سجیں ڈیولپمنٹ بوگ ءَ۔ نی اے کسانیں ایگزیبیشن، نی اے درا مردم ادا جو اتکگاں، اے وتی عملی کارا بندات بکناں، اے وتی بلڈنگ ءَ جوڑ بکناں، اے وتی کیمیکل پلانٹس آنا بجناں، اے وتی کلبز آنا جوڑ بکناں، اے وتی دگہ جو پیٹرو کیمیکل انڈسٹری استیں، آئی ادا جوڑ بکناں، ٹریڈ اینڈ فائننس ءِ ادارہ وتی مضبوط بہ بیاں، بینکس ادا استاں، بینک ادا جو استیں لون فیسلٹی گیش بداں، بینک گوادر ءَ جو استیں نی بی کیٹیگری ءَ ایر مکنتے، چو پاکستان ءِ دگہ شہر جو استاں اے کیٹیگری استاں، اے کیٹیگری توکا برو تو یک فائننسنگ جو استیں مخلوق ءَ در رسی، تو اے درا عوامل جو استاں نا، ادے مخلوق ءِ واسطہ یک باز دیمروی راہ پچ کناں اور اے کار جو استیں نا دیما رو مردمانا باز آسراتی رسی اور ما اے سرپد باں کہ آسراتی تو وتی جگہ استیں، یک مجموعی جو استیں نا ڈیولپمنٹ در کہتے اور چونائی بلوچ ادا باز وقت چہ محنت جدوجہد کنگے، ہمائی بروردی، ہمائی وجہ چہ اے سجیں کامیابی مردمان حاصل بیگے، آئینی کنٹریبیوشن، آئینی شتا شرکت استیں، آ شریک آں وتی سسٹم ءِ توکا اور وتی کارا دیما برگے۔ یک نیگیٹو تاثر ہمیں موجود ہیں کہ چائنا ادا گوادر موجود ہیں تو بازیں چیز کہ استیں ہمائی دستاں، بل ما ادا گندگا ہیں کہ درو پاکستان ءِ مردماں یا مقامی مردمانی انوالومنٹ گیشتریں۔ تو چائنیزانی کنٹریبیوشن ضروری ہیں، پرچہ کہ آئی ءَ ادا مزنیں پیمانہ ءَ انویسٹ کرا۔ تو بنیادی طور ءَ تاثرات چہ پیما چارے، چہ پیما رد کنے، مھلوک ءَ چے سرپدی دیے کہ اے وڑیں تاثر پرچہ ڈیولپ کنگ؟ بچار ما ایشی ءَ اے سرپداں کہ بچار قدرت جو استیں نظام ناانصاف نہ ایں۔ ہاں، کاہلیں قوم ءِ واسطہ ہچ نہ بی۔ ہما قوم کاہل ایں، ہما کار نہ کاں، پشتا پش کپی، ہما جدوجہد کاں، ہما جو استیں کارا دیما با، دیما روت۔ اے تو یک عام گپے۔ اگر ما گوادر اسکول ءِ مثالی بزیریں، آ گونڈو یک کلاس ءِ توکا 50 چک مانا تو درا برابر نہ بی۔ ہما وتی کارا گیشتر شری ءَ کاں، ہما وتی محنت ءَ گیشتر شری ءَ کاں، آئی نمبر گیش باں۔ دنیا ءِ تہا بھی ہمے انداز استے کہ ہما ملک، ہما مخلوق، ہما مردم گیشتر کار کاں، آ دیمروی کاں۔ چائنا ءِ مردم باز گیش کار کناں، باز محنتی آں، صبح مالا پاد کاں، درا روچ کار کناں، دیما روگیاں۔ ما استیں اے ملک ءَ نشتگیں، ما انچو جدوجہد بکنیں، ہمے پیم کار بکنیں، ما ہم دیما رواں۔ اور اے جو سی پیک ایں، اے جو یک گپے گوشگ بی کہ چائنا کہ قبضہ کاں، چائنا چے قبضہ کاں؟ چائنا ءِ کرا انچیں مزنیں ملکے استیں، آ وتی ملک ءَ سنبھالت کت نہ کاں کہ آئی ءِ کرا وسائل کم آں، آ یک مزنیں میدانے آئی ءِ ملک ءِ پچیں، آئی ءِ ڈیولپ کنگ ءِ واسطہ لگتا۔ ادا چیا چے بارتیں؟ اگر مروچی ایگزیبیشن بیگیں ماحول ءِ تہا نشتگیں، پشتا یک فائنانس بلڈنگ جوڑ بوتا، بزنس بلڈنگ جوڑ بوتا، اے اگر چائنا ءَ جوڑ کتا، ایشی ءَ ما تو درا مردم روگیں، آئی ءِ تہا آسراتی گرگیں۔ تو ایک کاروباری عمل ہے۔ اگر چائنا ءِ فوج ادا بیتکیں، مئی سرا توپک ایر بکتیں، مئی سرا بیارتیں گن ایر بکتیں، مئی جو استیں اسباب وتی کرا ببرتیں، ہاں ما گوشتگ کہ بابا اے چائنا جو استیں، اے مئی سرا قبضہ گیری کنگے۔ اے تو اکانومیکل ہے۔ اگر تو چائنا اے وقت ءَ ایگزیبیشن مکتیں یا پورٹ اینڈ شپنگ ءَ اے ایگزیبیشن مکتیں ہم، چائنا ءِ ہرچی مئی گسانی تہا استاں، پرچا کہ ما مینوفیکچرر نہ کنگے، ما ڈیولپمنٹ نہ کنگے، ما ہچ چیز جوڑ نہ کنگے، ہچ چیز اڈ نہ کنگے۔ ما اڈ نہ کنیں، ظاہری گپے، مارا ٹی وی ہے، فریج ہے، ہرچی مارا ضرورت ہے، روزمرہ چیز استیں، مارا گرگ کپی۔ تو چائنا سجنا چی کم قیمت ءَ بہا کنگے، ما ہمائی چیزا گریں۔ تو انچیں یک، اگر آ ملک دگہ جاگہ اے کارا کت کنگیں، تو پرچا آ اے کارا ما اے گوما اور اوار مہ بییں، ما وتی ملک ءِ تہا اے کارا مہ کنیں۔ تو اے استے اکنامیکل موومنٹ ہے، ایشی ءِ تہا مارا اے خوف بیگ نہ لوٹے کہ چائنا مارا بارت ہے۔ ما اکا کمزور، اکا نزور، اکا ہچو گونڈو چکے وا نہیں کہ مارا کسے ریپینی بارت ہے۔ ادا ادارہ استاں، ملک استیں، ادا جو استیں سسٹم استیں، ادا مخلوق استیں، آئی گونا مردم یک چیزے طے کنتیں اور طے کنگے گونا معاملات دیما رواں۔ سر، انچو کہ اے فرسٹ چونکہ ایگزیبیشن ہے یا ایکسپو ہے، تو ما گندے کہ اسلام آباد، کراچی، لاہور ءَ ایگزیبیشن بی، تو ہما انویسٹر یا وزٹر یا ایگزیبیٹر کہ استیں اتکن تو ایک امیدے ءَ گوں اتکگاں کہ ما گوادر ءَ، بلے ادا کموکی سیکورٹی ءِ مسئلہ یا مس مینجمنٹ ءِ حوالہ باز پریشان آں۔ تو شما چے سرپد بے حوالہ انتظامیہ، گوادر پورٹ اتھارٹی ءَ یا سیکورٹی ادارہ چونیں اقدامات کنگ لوٹی تاکہ مردم پریشان مہ با، مایوس مہ با، یا نیکسٹ ٹائم ءَ گوں یک نیکیں امیدے اتک بکناں؟ بچار، اے ایگزیبیشن بیگیں، ما گوادر پورٹ ءِ چیئرمین دوستین جمالدینی ءَ بڈے مبارکباد دیاں۔ آئی ءَ باز شریں ایفرٹ کتا، باز جوانیں کارکردگی مظاہرہ کتا۔ ما چائنا پورٹ ہولڈنگ ءِ جو صدر ایں، آئی ءَ ما مبارکباد دیاں، آئی ءَ باز جوانیں اقدامات کتا۔ اے باز روچے جدوجہد ءِ رند جو استیں مروچی ما اے دروشم ءَ گندگ ءَ ایں۔ تو اے یک دیمروی بیگ ایں، اے یک کارے جو استیں نا دیمے نیمگ ءَ روگ ایں۔ تو اشانی تہا اے مخلوق ءِ، گوادر پورٹ ءِ سجے ٹیم ءِ، چائنا ہاربر ءِ سجے ٹیم ءِ یک مشترکہ جدوجہدے استیں، آئی ءِ رند مارا اے آسراتی جائے گیا۔ ہاں، اے گپ تی بالکل راست ایں کہ ایشی ءِ تہا مقامی مردم یا ہما مردم ڈن چہ اتکگاں، آیانا تکلیف سک باز ایں، سیکورٹی حوالہ چہ، وی آئی پی موومنٹ ءِ حوالہ چہ کہ آئی ءِ گرودار ءِ واسطہ نا کار کنگ ءِ سک باز ضرورت ایں، پرچا کہ اگر انویسٹر یا وزٹر جو استے پریشان بی، اتک نہ کاں، آئی ءِ گڑا امید خرابی ءَ دیمے رندا نئیت۔ ایشی ءِ سرا چمشانک دئیگ ءِ باز ضرورت ایں، ایشی ءَ انگا اسموتھ کنگ ءِ ضرورت ایں، سیکورٹی ءِ نام ءَ چہ مخلوق ءَ پریشان کنگ خطرناک کار ایں۔ مخلوق ءَ پریشان کنگ مہ بی۔ اور دومی گپ ہمیش ایں، ما اے بھی ایشی ءِ تہا گوشگ لوٹاں کہ گوادر ءِ مخلوق جو اے وقت ءَ گوادر ءَ نشتہ جاہ منند ایں، بازیں مردماناں اے ایگزیبیشن ءِ خبر بھی نہیں، سما بھی نہیں۔ پرچہ کہ نہ ایڈورٹائزمنٹ بیتا، نہ اینا انوالو کنگ بیتا۔ تو منی گوشگ ہمیشیں، پورٹ اینڈ شپنگ منسٹری ءَ چے یا دوستین جمالدینی ءِ ٹیم ءَ چے یا چائنا ہاربر ءِ ٹیم ءَ چے کہ مقامی مردماناں شما وتی گونا ہوار بکنے، گیش ءَ چہ گیش۔ یقیناً ہستاں، من نہ گوشاں نیستاں، ہستاں۔ گیش بکنے، اے ایگزیبیشن ءِ تہا یعنی مزنیں بارے، اسکولانی چکانی بار، کالج ءِ چکانی، یونیورسٹی دا ہستاں، آ درستانی یک یک ڈیلیگیشن ادا بیت ایں۔ اور مروچی اولی روچ ایں، باندا ما امید داراں کہ آ بیایاں اور اگر منی گپ اسکول ءِ پرنسپلزانی کرا، ٹیچرزانی کرا اگر سر بوگ ءَ ایں تو آئینا بایدیں کہ آ رابطہ بکناں اور چکانا ادا بیاراں تاکہ آ بگنداں کہ آئینی ملک ءِ توکا چے ڈیولپمنٹ بیگ ءَ، پرچا کہ حق جو ہستے نا، ہمے گونڈوانی گے، ہمے مخلوق گے، ہما جو ادا نشتہ، گیشتر حق ہمیشانی گے۔ باقی مردمانا حق ہستے، بلے اولی حق جو ہستے نا، ہمیشانی۔ باز باز منت وار واجہ احمد اقبال بلوچ صاحب۔ مڑادار چاروکاں، انچو کہ واجہ احمد اقبال بلوچ صاحب گپ و تران کنگا، آئی گوشگ ہمیش کہ مقامی مردم کہ استاں یا ہما انویسٹر کہ ڈنا چہ اتکاں، باز اہمیت دیگ بہ بی یا سیکورٹی حوالہ آ پریشان کنگ مہ بنت تاکہ آ بیاہاں ایگزیبیشن ءَ ہوار بہ باں او وھدے کہ مستقبل ءَ دگہ ایگزیبیشن بیت تو آئی ءِ جوانیں تاثرے دیما اتکاں۔